Vai să pune mame să mă چودواں بارہ سورہ ہجر میرے خالق دا قرآن میرے مولا دا فرمان
اللہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم انی خالق بشر من صلصال من حمی مسنون. اللہ نے قرآن پاک میں حضرت آدم علیہ السلام کا ذکر کیتا ہے تے اللہ فرمایا آدم نوں میں مٹی نال بناون والا کیڑی شے ہے جدو اللہ نے آدم دا ذکر کیتا قرآن وچ مٹی دا ذکر کیتا ہے لیکن جدو حسنین دے نانے زہرا دے بابے دی واری آئی اللہ نے قرآن وچ مٹی دا ذکر نے کیتا آواز قدرت آندی ہے قد جاءکم من اللہ کے نور و کتاب مبین. اللہ فرمایا مسلمانوں تواڈی طرف کتاب قرآن پہ دی ایک نور مصطفیٰ. سجنا یاد رکھی جی نو اللہ مٹی نال خلق کرے اون آدم کہندے نے جی نو اللہ نور نال نور بنا کے دنیا تے بھیجے اون محمد مصطفیٰ کہندے ہیں. پاک مصطفیٰ حضرت آدم علیہ السلام دے سردار کیونکہ آدم نو اللہ نے مٹی نال بنایا تے مصطفیٰ تھی گل سمجھ تے آئی. حضرت آدم علیہ السلام تو بعد بڑے نبی حضرت نوح علیہ السلام ہیں پاک مصطفیٰ انہاں دے بھی سردار ہیں. تو پتہ حضرت نوح علیہ السلام 950 سال اپنی قوم وچ رہ تے تبلیغ کیتی کنے سال مر کے صرف 20 بندے مسلمان ہوئے باقی سارے نام یا بہت ہی سن. حضرت نوح علیہ السلام نو جلال آیا ہاتھ چکن مطمئن تے بدوا کی نہیں فرمایا پہلا نظر عدالت من القابرین تیارا. حضرت نوح علیہ السلام فرمایا جانا میں تقریرہ پڑھیا کی دیا نہیں پر بھائی من من دے نہیں یا نا بھائی مانا نا بیڑا گھر بابا جی نوح نبی جی نا تنگ آگے سرکار امت واسطے ذات دی بدوا کر دیتی یا اللہ تقریرا بڑی ہیں پر بھائی بن مرد نہیں یا اللہ انہاں دا سدیا ناز کر انہاں دا بیڑا کر. اللہ نے طوفان نوح بھیج دیتا پتہ چلا نوح نبی جی نے اگ کے تنگ آ کے اپنی امت واسطے ذات دی بدوا کر دیتی. لیکن شیعہ سنی بھائیو میں قربان جاوا حسنین پاک دے نانے دی جتی تو نبی پاک صاحب الاولاد طائف گئے نے پر دیکھا دل لوگوں نو ہاں وے جبرائیل آیا نا کہ یا رسول اللہ حکم دے پر مار کے ساری بستی تباہ کر دے جنہاں تانوں لوگ نو ہار کے تا. اللہ دا قران میرے حد وچ موجود ہے شیعہ سنی بھائی تیرے میرے پاک رسول نے اپنی امت واسطے ذات دی بدوا نہیں کیتی بلکہ مصطفیٰ فرمایا لو ما دے کو کی فائٹ لا جا نا نبی پاک فرمایا جانا اس قوم تے عذاب نازل نہ کرے نہ ہدایت کرے نہ پتہ ہی نہیں میں کیڈا کو وڈا رحمت للعالمین. جڑا امت واسطے ذات دی بدعا منگے نوں اے جڑا بٹھے کھا کے وی رہ تنیاں دعاواں منگے پاک مصطفیٰ دے پتہ چلیا حضرت نوح علیہ السلام دا وی حسنین دا نانا سر. حضرت نوح علیہ السلام تو بعد بڑے نبی حضرت ابراہیم علیہ السلام ہیں. فتح اللہ کو ابراہیم خلیلا قرآن پاک وچ اللہ نے جس نو اپنا دوست آکھیا حضرت ابراہیم. قرآن پاک دی تلاوت کر 13واں پارا سورہ ابراہیم. شیعہ سنی بھائیو حضرت ابراہیم و نبی ہیں جنہاں ہاتھ چک کے دعا کیتی بج لک دی بپٹی کے دعوت رسنا. حضرت ابراہیم علیہ السلام فرمایا یا اللہ مینو تے میری اہل بیت نو بتاں دی نجاست تو دور رکھی بتاں دی نجاست تو. اور جڑا اپنی اہل بیت واسطے بتاں دی نجاست دی دوری دی دعا منگے اونوں ابراہیم کہندے ہیں اصل تو وہی ہوتا ہے رکھن تطہیرا کہہ کے جدی اہل بیت نو اللہ پاک رکھے ان محمد مصطفیٰ کہندے ہیں. حضرت ابراہیم تو بعد بڑے نبی حضرت موسیٰ علیہ السلام نے ایک عظمت رسالت بیان کر دیا. پہلے نبیوں کا ذکر کیوں چھیڑ دیتا ہے تاکہ کالی کملی والے کی شان نکھر کے سامنے آئے کیوں شیعہ سنی بھائیو پہلے نبیوں سے تہاڈا میرا پاک رسول ایویں میں جیویں پتھر آوے جی یا یاقوت ہوتا ہے. موسیٰ بڑے گن گاؤن گاتے ہیں موسیٰ نبی دے لوگ اللہ دا نبی ایک کلیم اللہ سی پر چھوٹا نبی نے سی اللہ نال بھی گلاں کرتا سی توجہ ہے. آج کسی دی صدر نال گل ہوئے لوگ کہیں جنہیں سمول بھی کچھ نہیں آکھنا ہے دی صدر نال گل ہے جی دی اللہ نال گل ہوئے بندہ چھوٹا ہونا سو کلیم. لیکن شیعہ سنی بھائی بھائی بسم اللہ تعالیٰ کے سینے من مالا سوران پاک کی تلاوت کر جا میرا نبی بے مثل نبی پامے موسیٰ کلیم اللہ اللہ نال ہم کلام ہوندا لیکن سورہ توہا دی تلاوت کر جا جدوں موسیٰ علیہ السلام کوہ طور تے جاندے نے اللہ نال گل کرن واسطے واضح قدرت ہوندی ہے پاک کلام آ رہے نے قبر بادل مقدس سے پانا فرمایا موسیٰ نبی میرے نال گل کرن پیا انہاں تے جتی لا کے ائی جتی لا کے. شیعہ سنی بھائیو موسیٰ نبی اللہ نال گل کرن جاندا بیچارہ جتی وی لوا لیندا
ਲੱਕੜਦਾਰ ਸ਼ਰਤ ਤੋਂ ਲੈ ਕੇ ਗ੍ਰਿਫਤਾਰ ਸਮਾਨ ਤੋਂ ਲੈ ਕੇ ਜਨੂਨ ਤੱਕ ਮੱਦੇ ਆਲਮਾ ਦਾਤਰਾ ਜਾਂ ਨੌਕਰ ਉਸ ਆਲਮੇ ਦੀਨ ਨੂੰ ਸਹਾਫਤ ਕਾਰੀ ਮੁਬੱਲਗ ਮੁਫਤੀ ਮੁਦਰਸ ਪੇਸ਼ਨ ਮਾਤੂ ਨੂੰ ਮੰਗੇ ਨਾਮ ਜਾਂ ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਫੱਟੀ ਪੁਰਾਣੀ ਕਿਤਾਬ ਨੂੰ ਵਿਖਾ ਦੇ ਮਿਰਾਜ ਯਾਦ ਹਸਨੈਨ ਦਾ ਨਾਨਾ ਜਦੋਂ ਅੱਲਾ ਨਾਲ ਗੱਲ ਕਰਨ ਗਿਆ ਸੀ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਉਹਦੇ ਜੁੱਤੀ ਲਾ ਕਿਆ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਸਾਡੇ ਜੁੱਤੀ ਆ ਜਾ ਮੂਸਾ ਕਲੀਮੁਲਾ ਸੀ ਤੂੰ ਹਬੀਬੁਲਾ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਥੱਲੇ ਹਸਨੈਨ ਪਾਕ ਦੇ ਨਾਨੀ ਦੀ ਜੁੱਤੀ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਥੱਲੇ ਜ਼ਹਰਾ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਜੁੱਤੀ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਥੱਲੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਜੁੱਤੀ ਅੱਲਾ ਨੇ ਸਾਡੇ ਜੁੱਤੀ ਆਪਣੇ ਨਬੀ ਨੂੰ ਇਸ ਵਾਸਤੇ ਬੁਲਾਇਆ ਜਿਹੜੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬਹਿ ਕੇ ਅੱਗੇ ਨਬੀ ਸਾਡੇ ਜਿਹਦੇ ਉੱਤੇ ਧਿਆਨ ਮਾਰਨ ਮੂੰਹ ਤੇ ਜੁੱਤੀ ਦੀ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਤੋਂ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਜੁੱਤੀ ਜੇ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਜੇ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ ਮਾਫ ਕਰਨਾ ਕੁਝ ਬੰਦੇ ਦੋ ਰਖਤਾ ਪੜ੍ਹ ਪੈਂਦੇ ਨੇ ਤੇ ਸਮਝਦੇ ਨੇ ਹੁਣੇ ਜਬਰੀਲ ਨੱਥਾ ਜਬਰੀਲ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਮਲ ਕੋਲ ਮੌਤ ਹੀ ਆਏਗਾ ਤਾਂ ਉਮਰ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਤਾਂ ਬੜੀ ਇਬਾਦਤ ਕਰਨ ਲੱਗ ਪਏ ਹੈ ਵੀ ਅੱਖੋਂ ਪੂਰੇ ਸਨ ਬੜੀ ਇਬਾਦਤ ਕਰਨ ਲੱਗ ਪਿਆ ਤਰਾਵੀ ਤੇ ਤਰਾਵੀ ਉਹਦੀ ਬੀਬੀ ਆਖਿਆ ਅੱਲਾ ਦਾ ਨਾ ਕੋਈ ਇਬਾਦਤ ਘਟਾ ਉਹ ਮੇਰੇ ਵੀ ਭੁੱਖ ਦਾ ਖਿਆਲ ਕਰ ਰੋਟੀ ਪਾਣੀ ਤਵਜੋ ਹੈ ਤੂੰ ਕੀ ਇਬਾਦਤ ਘੜੇ ਆ ਉਹਨੇ ਆਖਿਆ ਬਾਲੇ ਦੀ ਅੰਮਾ ਮੈਨੂੰ ਨਾ ਡੱਕੀ ਇਬਾਦਤ ਮੈਂ ਤੇ ਇੰਨੀ ਇਬਾਦਤ ਕਰ ਚੁੱਕਿਆ ਅਗਲੇ ਮਹੀਨੇ ਤੇ ਮੈਨੂੰ ਮਿਰਾਜ ਹੋਣੀ ਹੈ ਮਿਰਾਜ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਦੀ ਬੀਬੀ ਜਾ ਕੇ ਆਪਣੇ ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਆਖਿਆ ਤੁਹਾਡੇ ਭਰੂਜੇ ਦਾ ਦਿਮਾਗ ਖਰਾਬ ਹੋ ਗਿਆ ਮੌਲਵੀ ਹੋ ਕੇ ਮਰਾਜਾਂ ਦੇ ਚੱਕਰ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਭਰੂਜਾ ਸਾਡਾ ਸਿੱਧੀਆਂ ਵੀ ਅਸੀਂ ਆਪ ਹੀ ਕਰ ਦੂਜੀ ਰਾਤ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਦੇ ਸਾਲੇ ਆ ਗਏ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਜੀ ਦੀ ਬਾਤ ਕਰ ਰਹੇ ਸਨ ਉਹਨਾਂ ਦਰਵਾਜ਼ਾ ਖਟਖਟਾਇਆ ਅੰਦਰ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਤੋਂ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਦੇ ਸਾਲੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਫਰਿਸ਼ਤੇ ਅਖੇ ਕਾਹਦੇ ਵਾਸਤੇ ਤੁਹਾਨੂੰ ਮਿਰਾਜ ਕਰਾਉਣੀ ਉਹਨੇ ਕਿਹਾ ਬਿਸਮਿਲਾ ਮੈਂ ਤੇ ਬਾਬਾ ਦੀਆਂ ਚੋਡੀਕਾਂ ਚਾਹੁੰਦੇ ਨੂੰ ਵੀ ਚਾਹੀਦੀਆਂ ਦੋ ਅੱਖਾਂ ਦਰਵਾਜ਼ਾ ਖੁਲਾ ਕੇ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਦੇ ਸਾਲੇ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਬਾਹਰ ਪੈਲੀਆਂ 'ਚ ਲੈ ਗਏ ਮਿਰਾਜ ਕਰਾਉਣ ਬਾਹਰ ਪੈਲੀਆਂ 'ਚ ਕਿੱਕਰ ਦਾ ਦਰਖਤ ਵੇਖੇ ਬੜੇ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਫੰਡੇ ਹੁੰਦੇ ਨੇ ਉਹਦੇ ਨਾਲ ਉੱਤੋਂ ਉਹਨਾਂ ਰੱਸੀ ਲਟਕਾਇਆ ਨਾ ਕਿ ਮੌਲਵੀ ਜੀ ਮਿਰਾਜ ਚਾਹੁੰਦੇ ਉੱਤੇ ਰੱਸੀ ਫਾੜ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਰੱਸੀ ਕਾਹਦੀ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਅੱਲਾ ਕੁਰਾਨ 'ਚ ਨਹੀਂ ਆਖਿਆ ਬਾਤ ਦੱਸ ਨੂੰ ਵੇ ਹਬਲੀਲਾ ਅੱਲਾ ਕੀ ਰੱਸੀ ਕੋ ਮਜ਼ਬੂਤੀ ਸੇ ਪਕੜੋ ਜੋ ਕੋਈ ਰੱਸੀ ਹੈ ਰੱਸੀ ਫੜਾ ਕੇ ਨਾ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਚੜੋ ਤਾਂ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਚੜ੍ਹਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਅੱਧੇ ਚੱਪੜੇ ਰੱਸੀ ਟੁੱਟੀ ਥੱਲੇ ਟਿੱਕੇ ਨੱਕ ਸ਼ਰੀ ਵੀ ਟੁੱਟ ਗਿਆ ਰੀਂਗਦਾ ਹੋਇਆ ਕਿਸੇ ਘਰ ਦਾ ਘਰ ਆਇਆ ਬੀਬੀ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਬੂਹਾ ਕੋਲ ਨਾ ਕਹਿ ਤੈਨੂੰ ਤੇ ਮਿਰਾਜ ਹੋਣੀ ਸੀ ਅਗੇ ਹੋਣੀ ਸੀ ਪਰ ਅੱਲਾ ਦੀ ਰੱਸੀ ਟੁੱਟ ਗਈ ਵਰੀਆ ਮਾਲਾ ਦੇ ਲਤੀਫਾ ਸੁਣਾਉਣ ਦਾ ਮਕਸਦ ਨਹੀਂ ਮਕਸਦ ਇਹ ਵੀ ਭਾਵੇਂ ਸ਼ੀਆ ਤੇ ਭਾਵੇਂ ਸੁਣੀ ਹੈ ਕਦੀ ਭੁੱਲ ਕੇ ਵੀ ਨਾ ਆਖੀ ਨਬੀ ਸਾਡੇ ਜਾਂ ਨਹੀਂ ਤੇ ਲੱਗ ਦਾ ਧਿਆਨ ਹੈ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹਨ ਦਾ ਆਵਾਜ਼ ਬੁਲੰਦ ਛੋਟੇ ਛੋਟੇ ਨਬੀ ਹੋਏ ਨੇ ਮੁਸਤਫਾ ਤੋਂ ਪਹਿਲੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਨਬੂਵਤ ਤੇ ਹਕੂਮਤ ਮਹਿਦੂਦ ਏਡੇ ਵੀ ਛੋਟੇ ਨਬੀ ਹੋਏ ਨੇ ਮੁਸਤਫਾ ਤੋਂ ਪਹਿਲੇ ਜਿਹੜੇ ਸਿਰਫ ਘਰ ਵਾਲੀ ਵਾਸਤੇ ਨਬੀ ਹਜ਼ਰਤ ਆਦਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੂੰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਢੋਰਿਆ ਸੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਮਖਲੂਕ ਕਿਹੜੀ ਸੀ ਜਿਹਦੇ ਵਾਸਤੇ ਬਾਬਾ ਆਦਮ ਨਬੀ ਸੀ ਕੱਲੀ ਹਵਾ ਤਵਜੋ ਹੈ ਉਹ ਮਖਲੂਕ ਤੇ ਬਾਅਦ ਵਿੱਚ ਹੋਈ ਹੈ ਤੇ ਫਿਰ ਜ਼ਮੀਨ ਵਾਲਿਆਂ ਵਾਸਤੇ ਨਬੀ ਕਹਿੰਦਾ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਆਦਮ ਨੂੰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਮੈਂ ਆਪਣਾ ਨਾਇਬ ਜਾਨਸ਼ੀਨ ਤੇ ਖਲੀਫਾ ਬਣਾਵੇਗਾ
اپنا نائب جانشین خلیفہ زمین باس پاک مصطفیٰ بھی رہبر ہیں آدم بھی رہبر پیشوائے پر آدم نبی صرف زمین والے واسطے صرف پڑھے لکھے بندے بیٹھے ہو مینو مغز ماری کرن دی لوڑ نہیں شیعہ سنی پائیو حضرت آدم دی نبوت حکومت صرف زمین والے واسطے وے آسمانہ تے باب آدم دی حکومت نہیں جی آسمانہ تے حکومت ہوں دی اللہ نے جی تو زمین تے باب آدم نے توریا سی حضرت آدم اپنا جوڑا تے لباس زمین تے نال لائے کے ہوندا تاریخ نہیں تاں دی جوڑے وی لوا لے سن مسلمانوں کے مذہب میں میرے مرشد حسن حسین کی شان سب وچ نہیں آئی اے آدم نبی جنت وچ جو جوڑے اس واسطے نہیں لیا سکیا آدم نبی دی آسمان تے حکومت نہیں سی تے جڑے حسن حسین زمین تے بیٹھ کے جنت وچ جو جوڑے بغیر مرنا پے گا حسن حسین دی زمیناں تے بھی حکومت تے آسماناں تے بھی حکومت حضرت آدم نبی اے صرف زمین والے واسطے جتھے زمین دی حدود ختم نبی دی نبوت ختم حضرت ابراہیم نبی ہیں پر صرف انسان جتھے تے انسان ہے نے انہاں واسطے حضرت ابراہیم علیہ السلام نبی ہیں تے جتھے انسان ہی کوئی نہیں او پکیاں جگہ تے کی ہوندی ہے نا جتھے باپ رونے ہوندے نے پھر قاضیاں نوں صدنا پیندا ذرا نا دی علی صلوات پڑھے بابا جگڑا جتھے انساناں دی کیتی ختم نبی دی قوت ختم بھائی دا مدینہ دا خام شعیب حضرت شعیب نبی صرف ایک گراں دے ایک شہر مدائن دے بھائی دا سمودا خام صالح حضرت صادق نبی ایک صرف قوم سمود بھائی آد رکھا ہوں ہوتا حضرت حود نبی صرف اپنی برادری حضرت موسیٰ عیسیٰ نبی ہے صرف قوم بنی اسرائیل شیعہ سنی بھائی ہوں تک میں جنیا پانچ سات آیتاں پڑھیاں ہیں ان آیتاں دا نچوڑ ماں حسن خلاصہ فاتح زلٹے لے مصطفیٰ تو پہلے آدم تو لائے گئی ست اللہ نے جنہیں نبی بھیجے ہیں کوئی ایک علاقے دا نبی ہے کوئی ایک قوم دا نبی ہے کوئی صرف ایک شہر مدائن دا نبی ہے کوئی صرف زمین والے دا نبی ہے کوئی صرف انسانہ دا نبی ہے لیکن سجنا یاد رکھی تیرا میرا پاک رسول دا چھوٹا نبی نہیں نہ ایک علاقے دا نبی ہے نہ ایک گراں دا نبی ہے نہ ایک